The first time it happened in Medina during the days of Rasulullah sallallahu alayhi wa sallam. This is where, Ibrahim bin Rasulullah, Rasulullah's son, when he died, he was very young at the time. There was a solar eclipse on the day. And people started saying, see, you know, even God is sad with this event. And when the Prophet heard about it, he goes on the minbar, and after praising Allah subhanahu wa ta'ala, he says, Ya ayyuhan nas, inna shamsa wal qamar ayatan min ayatillah. That, O people, the sun and the moon, these are two signs from the signs of Allah subhanahu wa ta'ala, yajriyani bi amrihi. They move according to the command of Allah subhanahu wa ta'ala, muti'ani lahu. They are obedient to the system of Allah subhanahu wa ta'ala, la yankasifan li mawti ahadin wa la li hayatihi. The eclipse doesn't happen because of the death of anyone or birth of anyone. فَإِذَا إِنْكَسَفَتَ أَوَّاحِدَةٌ مِّنْهُمَا. So when one of them goes through this eclipse, or both of them, فَصَلُّوا, then do your prayers. And then he came down from the minbar and he prayed with the people in form of the namaz-e-jamaat. So inshallah we'll be following that sunnah, and it's two rakat salat. Like Fajr, with a slight or major difference, actually, not slight difference. There are five ruku in both, first rakat and the second rakat. After the fifth ruku, we'll stand up and then go to sajda. Everything else is normal, even the ahkam will be of the jamaat. So when the imam is reciting, you don't recite the suras, but everything else, you will have to do it. We'll go with the normal method, so that we don't get confused in between. The normal method is you recite alhamd and this and a surah, go to ruku, get up, and then again alhamd, another surah, second ruku, and this is how we do five ruku, and then we go to sajda, we get up, and then we do the second one. Qunut, I will leave it just before the 10th ruku. In the second, you know, just like normally when we do. So before we go to the last ruku in the second rakat, we'll have a qunut, which is sunnah anyway, not wajib. Otherwise, everything will be normal. I think we are already now in time. You don't need to look outside, unless with protection. The recommendation is to wait till it reaches to the maximum. But since we are already having Zuhrain prayers, we decided to just to take that opportunity. And so we'll do it now, inshallah. As-salat, as-salat. Li Salat-ul-Ayat. الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم
والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. سبحان ربي العظيم وبحمد ربي صلي على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد ربي صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربنا. الله أكبر. سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد ربي صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد ربي صل على محمد وآل محمد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد ربي صل على محمد وآل محمد. سمع الله لمن حمده. الله أكبر.
Subhanallah, Subhanallah, Subhanallah. سبحان ربي الأعلى وبحمد ربي صلي على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي الأعلى وبحمد ربي صلي على محمد وآل محمد الله أكبر بحول الله وقوته بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إنا شانئك هو الأبتر الله أكبر Subhanallah, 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 Subhan Rabbi al-Azim wa bihamdi Rabbi salli ala Muhammadin wa ali Muhammad. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi Rabbil alameen. Ar-Rahmanirrahim, Malik yawmiddin. Iyaka na'budu wa iyaka nasta'een. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد ربي صلي على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربنا الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد ربي صلي على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إنا شانئك هو الأبتر الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد ربي صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربنا اللهم صل على محمد وآل محمد ربنا اغفر لنا وارحمنا وعافنا واعف عنا في الدنيا والآخرة ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا إنك على كل شيء قدير ربي صل على محمد وآل محمد الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمد رب صل على محمد وآل محمد سمع الله لمن حمد الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي الأعلى وبحمد ربي صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي الأعلى وبحمد ربي صل على محمد وآل محمد يا ولي العافية نسألك العافية عافية الدنيا والآخرة بحق محمد وعطرته الطاهرة الله أكبر أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم إلهي هذه صلاتي صليتها لا لهاجة منك إليها ولا رغبة منك فيها إلا تعظيما وطاعة وإجابة لك إلى ما أمرتني به إلهي إن كان فيها خلل أو نقص من ركوعها أو سجودها فلا تؤاخذني ولا وتفضل علي بالقبول والغفران الحسن صلواتك عليه في هذه الساعة وفي كل الساعة
وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا برحمته فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. السلام عليك يا رسول الله، السلام عليك يا خديجة الكبرى، السلام عليك يا فاطمة الزهراء، السلام عليك يا حسن، السلام عليك يا علي المرتضى، السلام عليك يا حسن المجتبى، السلام عليك يا حسين الشهيد، السلام عليك يا زين العابدين، ومحمد الباقر، وجعفر الصادق، وموسى الكاظم، وعلي الرضا، ومحمد تقي، وعلي النقي، والحسن الأسكري، ورحمة الله وبركاته. السلام عليك يا صاحب الأسر والزمان، الأمان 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 من فتنة الزمان. السلام عليك يا خليفة الرحمن، السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا كعبة الإيمان، السلام عليك يا إمامنا وإمام الإنس والجان. عجل الله تعالى فرجك، وسهل الله تعالى مخرجك وظهورك، ورحمة الله وبركاته.